ساکوں داتا دے سلام۔ نسبت ایں سال زیادہ رش ہے۔ 1 لکھ بندہ ہوسی؟ میکسیمم تھی ویسی تقریباً، بہت رش ہے کیونکہ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ماشاءاللہ ماہ رمضان دی آمد آمد ہے۔ انشاءاللہ ساݙے کول بروز منگل پہلا روزہ ہوسی۔ باقی تہاکوں پتہ ہے سعودی عرب دے وچ تاں چاند نظر آ ڳیا ہئی کل، تے اتھاں روزہ ہے کیونکہ او ہک ݙینہہ ساݙے کولوں پہلے ہوندن۔ باقی اڄ دی ویڈیو اے ہے کہ کل ساݙے کول ہئی عرس مبارک، تساں ویڈیو تے ݙٹھی ہوسی۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کل عرس مبارک ہئی، اساں وی ڳئے ہیں، شرکت کیتی سے، ماشاءاللہ ٻہوں جم غفیر، ٻہوں رش ہئی تے انتظام وی ٻہوں زیادہ ہن تے علماء وی کتنے ہن، کتنے علماء ہن، او وی ساݙا بھائی، پیارا بھائی وقاص آیا کھڑے، ایندے کولوں پچھسوں، کیونکہ اے تاں اتھاں دے طالب علم وی ہن، اتھاں پڑھدے وی ہن، تے انہاں ایں ذمہ داری کوں سر انجام وی ݙتا ہوسی۔ باقی مزید انہاں کولوں وی پچھدے ہیں۔ باقی ماہ رمضان دے حوالے نال تہاکوں جیویں پتہ ہے، اساں بحیثیت مسلمان ہیں، اساں انشاءاللہ اساں تیاری فل کیتی کھڑے ہیں۔ تہاکوں پتہ ہے، ݙیکھو میں پہلے اے وی گھن آیا، کیپ شیپ گھن آیا، اے وی اڄ پئی کھڑا، دھاتی دھوتی کھڑا، تیاری اپݨی فریش کیتی کھڑا، کیونکہ پہلا روزہ ہے کل۔ انشاءاللہ نمازاں وی پوریاں پڑھسوں اور روزے وی سارے رکھسوں۔ پچھلے سال وی الحمدللہ میں روزے رکھے ہن سارے، نمازاں وی پڑھیاں ہن۔ انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ ساکوں ہݨ وی ایہو ݙتی تاں اساں انشاءاللہ پورے روزے رکھسوں، نمازاں وی پڑھسوں۔ باقی لوکاں کوں وی آکھسوں کہ اے سال اچ ہک دفعہ اے مہینہ آندے، کیونکہ اے وی قسمت والیاں کوں ملدے۔ تاں تساں وی سارے نمازاں وی پڑھائے، روزے وی رکھائے۔ باقی ڄلدے ہیں وقاص بھائی کول، اوندے کولوں پچھدے ہیں، کل اوندے عرس دے بارے پچھدے ہیں اوندے کولوں۔ السلام علیکم۔ ڄلدے پئے ہیں وقاص بھائی کول۔ السلام علیکم پیارے بھائی، کیا حال ہے؟ تساں میں ݙو ڄہاڑے اتھیں کن رہ ڳئے وے، مدرسے دے وچ ساکوں نظر وی کائنی وے۔ تہاݙی سک ساکوں ہݨ گھن آئی ہے، اساں کہ چلو اساں تاں کل ایویں نسرتی طور تے ڳئے، پر علماء کوں تھوڑی جئی ڳالھ سݨی سے، ول اساں ول آیا سے۔ باقی ہݨ ساکوں تاں نہیں پتہ اتھاں کتنے علماء ہن، کون کون ہن، باقی اے سارا کجھ تساں ݙسیسو کہ کیسا اے عرس مبارک رہی ہے کل آلا۔ اتھاں کن سئیں ترے مفتی ہن۔ ماشاءاللہ۔ تے انہاں دا بیان ہے۔ باقی جیڑھا ہے عوام دا جم غفیر ہے۔ ماشاءاللہ، او تاں اساں ݙٹھے کہ اتھاں اتنا رش ہے، حد توں زیادہ۔ میکوں تاں ایویں لڳدے پچھلے سال دی نسبت ایں سال زیادہ رش ہے۔ 1 لکھ بندہ ہوسی؟ میکسیمم تھی ویسی تقریباً، بہت رش ہے۔ آکھ نہیں سڳدے، تعداد کوں اساں ڳݨ نہیں سڳدے، کیونکہ اے تعداد ڳݨ والی اندازاً 1 لکھ تھی سڳدے ہیں۔ تقریباً۔ تساں نہ کھڑیا وے اندر، تہاکوں تاں پتہ ہوسی۔ نہیں، عوام نہ ہوندے نا، آمد و رفت ہوندی زیادہ، کہیں ویلے کوئی کتنا تھی ویندے، کہیں ویلے کتنا تھی ویندے۔ عوام آندی ویندی رہ ویندی ہے، اساں آکھ کجھ نہیں سڳدے یعنی کہ۔ ٹھیک ہے۔ تے باقی جیڑھے لنگر دے ہن، انتظام کھڑائے ڳئے ہن لنگر دے، اور ساری عوام ایہو سویں جہل ہے کہ اگر تساں انہاں کوں آکھو نا بھئی تساں آرام نال کھا ونڄو، لنگر دا وسیع انتظام ہے، جگہ مثلاً تھوڑی ہوندی ہے انہاں کوں۔ جی آخر جگہ دا، کیونکہ انہاں دے اصل لنگر دا مطلب اے ہوندے کہ ٻاہر والے جیڑھے مہمان آندن، جیڑھے سفر توں آندن، دور توں آندن، لنگر دا خاص اہتمام انہاں واسطے ہوندے، باقی ساݙے واسطے وی ہوندے، اتھوں والیاں واسطے، اے ڳالھ کائنی۔ میں تاں سݨے قصور وچوں چار مسجداں ہن، ہݨ کتنا سفر ہے قصور دا؟ کتنا سفر ہے؟ لاہور وچوں بندے ہن، لاہور وچوں ݙو کوسٹر ہن بندیاں دے، اوکاڑہ شریف وچوں ہن، تے باقی وی بہت سارے دور توں عوام ہے۔ کافی شہراں توں یعنی کہ جہل ایہو سویں ہے کہ عوام جیڑھے تمبو کناں تے لڳے کھڑے ہن نا، انہاں کوں بھنی ڳئی ہے۔ اور جتھاں اساں خصوصی مہماناں کوں روٹی کھوائی ہے، اتھاں کن نظام ہے جتھاں علماء کرام ہن، انہاں دی علماء والی محفل ہے۔ جتھاں سیاسی لیڈر ہن، ہوں جگہ دے وچ، کیونکہ او وی خصوصی مہمان ہن پیر صاحب انہاں دے۔ اتھاں کن ہن، انہاں دے اے ڳالھ چلدی پئی ہے کہ اساں 302 چوں کوں کڈھوائے، اساں اے فلانے کیس چوں کوں کڈھوائے۔ مثلاً میں آکھݨ دا مطلب اے ہے، علماء دی محفل وچ ٻہو، بزرگاں دی محفل وچ ٻہو، تہاکوں سکھݨ کوں ملسی۔ اللہ دا ذکر تھیندا پئے، تساں وی اوں ذکر دے وچ شامل تھیوو۔ اے نہیں کہ اپݨے دنیا داری کوں چاہیے آؤ۔ دنیا داری ٻاہروں رکھ کے آؤ، جتھاں اللہ دا ذکر تھیندا پئے، اتھاں تساں وی اوں ذکر دے وچ شامل تھیوو، ذکر کرو۔ بس آکھݨ دا مطلب ایہو ہے کہ ساݙا، باقی تساں سݨ گھدے کہ وقاص بھائی نے ٻہوں پیاری ڳالھ کیتی ہے کہ عرس مبارک ہر سال کولوں ودھ تے ہوندے، یعنی کہ پچھلے سال دی نسبت ایں سال ہتھوں ودھ تے ہوندے۔ باقی اے ساݙے علاقے دی تھوڑی جہی ڳالھ کریندے پئے ہن، ساݙے علاقے والیاں کوں وی چاہیدا ہے کہ تھوڑا جہاں اپݨا اچھا اقدام کرن، ہتھوں ہیلپ کرن، کیونکہ ٻاہر والے جیڑھے مہمان آندن انہاں کوں ݙکھاون کہ اساں ایں علاقے دے ایسے لوگ ہیں، ایسے بندے ہیں۔ باقی تساں وقاص بھائی دی ساری ڳالھ سݨ گھدی ہے۔ باقی سویرے سویرے کھڑے ہاسے، ذیشان بھائی ہݨ ایویں اٹھن تے باقی ہݨ او ݙیہدے پن۔ اے پتہ نہیں کیا فرمیندے پن۔ سوشل میڈیا تے ݙکھا ݙتا پیا، اساں ماہ رمضان آ ڳئے، روزے رکھیندے پئے، اڳاں پئے جیڑھی عبادت ہوندی ہے نا، او دل دی ہوندی ہے۔ زبردست، زبردست۔ ٹھیک ہے نا؟ اے چیز ہک کہیں آکھیا ݙکھا ݙتی تے ول نہ روزے رکھݨے تے نہ ایہو کرݨے۔ کیویں آپ صاحب، ایویں ڳالھ ہے کہ نہیں؟ ذیشان بھائی the point of view تساں سݨ گھدے۔ صبح سویرے ایویں اٹھے ہن، ہݨ اٹھی دے تے او کیا پئے آہدن، کیونکہ اساں او ڳالھ کریندے کھڑے ہاسے، تہاکوں پتہ ڳالھ کیتی سے نا، تھوڑی جئی ہوں ڳالھ کوں ݙیکھ کے تے او ایہو کریندے پن، کیونکہ اساں آکھے نا بھئی روزے رکھݨے، اساں تاں اے میسج ݙیندے پئے ہاسے کہ بھئی روزے رکھو، اساں اے تاں نہیں آکھیا۔ چاچا میݙا وݙا جیڑھا تاں ٻالاں کوں گھن تے صبح سویرے پتہ نہیں کیوں لڑدا ودے، جتیاں والے کول آیا ودے۔ تے اے موٹر سائیکل، عوام صبح سویرے سکول ویندی پئی، موٹر سائیکل چھکی ودن، پٹرول تھوڑا جیہا زیادہ پوا گھندے بندہ۔ میں تہاکوں ہک اے ݙکھیندا پیاں کہ موٹراں دے نلکے کیویں لڳدن، ڄلدے اڄ میں تہاکوں لائیو او ݙکھینا۔ Welcome back دوستو، آ چکیا میں ایں جگہ دے اتے، اس جگہ دے اتے اڄ لڳدی پئی ہے موٹر۔ موٹر کیڑھی لڳدی پئی؟ موٹر لڳدی پئی سولر سسٹم والی موٹر۔ اے جناب دوست اپݨے ماشاءاللہ محنت کریندے پن تے اے محنت ݙیکھو، موٹر پہلے کھوہ کیویں تھیندے تے اے پہلے کریندے پن جناب، کھوہ کھٹیندے پن تلے۔ اے موٹر ہی ویسے ہی تے اساں ایں موٹر کوں اڄ ݙیکھݨ آئے ہیں، پہلی دفعہ لائیو ݙیہدے پئے ہیں۔ اڄ اے موٹر لڳسی سئیں اتھاں کن سولر سسٹم والی۔ تے ایندے بعد ڄلدے ہیں، پہلے جیڑھی جگہ بݨدی پئی ہے نا، اے اپݨے کزن دی ہے جگہ۔ تے ڄلدے ہیں جگہ دا وزٹ کرینے کہ آیا کہ کتنی بݨی ہے۔ ماشاءاللہ سئیں ایرے تاں میکوں لڳدے تقریباً نکلے پن۔ ایرے تقریباً ݙیکھو ایندے چ جتنی سلھ اتے لڳسی اتنی سلھ ایندی تلے کھپی پئی ہے۔ اے تقریباً 5 فٹ توں 6 فٹ ایرے نکلے پن، کیونکہ بھرا کرائے نے، اے جگہ جھکی ہئی پہلے، بھرا کرائے نے، بھرا کرا دے بعد ول ایرے کھٹوائے نے، ایرے کھٹوا دے ہݨ اے ایرے سئیں تلے نکل ڳئے 5-6 فٹ۔ تے تلے سلھ دی بڑی کھپت تھیندی پئی ہے۔ چلو کوئی نہیں، ول بنیاد اچھی ہوسی تے ول اتے تہاکوں پتہ ہے ہمیشہ بنیاد اچھی ہونی چاہیدی ہے۔ ول میں کہیا چلو اے وزٹ کرا گھناں، ماشاءاللہ سلھ دا بڑا بڑا رش لڳیا پئے، سلھ دا پورے ایکڑ دے وچ سلھ ہی سلھ ماندی نہیں تقریباً، کیونکہ ول تہاکوں پتہ ہے کم کوں کوئی کوں ہتھ لاؤ نا، ول اوکوں مکمل پایۂ تکمیل تک پہنچاؤ۔ ول اڄ مہنگائی دا دور ہے، تہاکوں پتہ دن بہ دن ریٹ سلھاں دے ودھدن کھڑے، ایں واسطے انہاں کٹھی سلھ منگا گھدی تاکہ ول ساکوں بعد اچ نہ منگواوݨی پوے۔ ول ڄلدے ہیں ہݨ تقریباً میکوں لڳدے او سسٹم سولر والا پورا تھیوݨ والا، ڄلدے ول او ݙیہدے ہیں۔ میں کہیں نال کھڑا ہم، چلو جگہ دا وزٹ ہی کرا گھناں، نال اے کم وی اڄ ڄلدے ݙیکھ گھنوں۔ تے اے سارے دوست آئے کھڑے ہن صرف اور صرف ہی کوں ݙیکھݨ، تاکہ بھئی پاݨی نکلے تے ول ݙیکھوں۔ اے چاچا جی بڑی محنت کر تے تقریباً پاݨی کڈھݨ والا ہے۔ امید ہے تہاکوں اڄ دی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے مرن ہاس ولاگ کوں ضرور۔ Welcome back دوستو، کافی دیر میں او موٹر والے تہاکوں ݙکھائے وی مکان نویں بݨدے پئے ہن، او وی ݙکھا دے۔ ہݨ ول واپسی آ ڳیا اپݨی دکان تے، کافی دیر لا دے۔